السلام عليڪم ناظرين ناظرين راڄڌاني ٽائيم پروگرام سان گڏ مان آهيان گوهر گهانگهرو ناظرين اڄ مولانا فضل الرحمان سان بلاول ڀٽو زرداري ملاقات ڪئي آهي ۽ حڪومت کي ٽف ٽائيم ڏيڻ جي حوالي سان انهن جي گفتگو ٿي آهي جيتوڻيڪ اپوزيشن خاص طور J U I ۽ Pakistan Peoples Party جون دوريون هيون ۽ پي ڊي ايم جي پليٽ فارم تان به پاڪستان پيپلز پارٽي الڳ ٿي هئي ۽ هڪ ڀيرو ٻيهر اپوزيشن جو جيڪو گڏجڻ آهي ان کي سٺو سنوڻ قرار ڏنو وڃي پيو. هاڻي ڏسڻو اهو آهي ته اپوزيشن جي اها جيڪا تازي موو آهي ڇا اها نتيجا خيز ثابت ٿيندي ۽ حڪومت کي واقعتن ٽف ٽائيم ڏئي سگهندي يا نه. انهي مڙني معاملن تي اڄ اسان گفتگو ڪنداسون. ناظرين هن وقت وڊيو لنڪ تي اسان کي جوائن ڪيو آهي شوڪت بصرا صاحب جيڪو پاڪستان تحريڪ انصاف جو اڳواڻ آهي. السلام عليڪم بصرا صاحب. جي وعليڪم السلام. بصرا صاحب یہ بتائیں کہ اپوزیشن ایک مرتبہ پھر متحد ہو گئی ہے مولانا فضل الرحمان سے بلاول بھٹو زرداری صاحب نے بھی ملاقات کی ہے وہ جو شکوہ گلہ تھا اپوزیشن کی ختم ہو گئی ہے اب دوبارہ متحد ہونا آپ کیا سمجھتے ہیں کہ حکومت کو یہ ٹف ٹائم دے سکیں گے؟ دیکھیں اپوزیشن کا یہ آئینی جمہوری اور قانونی حق ہے وہ جلسہ کریں جلوس کریں وہ یونائٹ ہوں ظاہر ہے اپوزیشن ہے تو اپوزیشن کو تو ایک پوائنٹ پہ ہونا چاہیے وہ اگر تحریک عدم اعتماد لے کے آنا چاہتے ہیں تو ان کا یہ آئینی حق ہے اور آپ کو یاد ہے کہ انہوں نے پہلے بھی سینٹ میں جہاں پہ ان کی میجورٹی تھی اور وہاں سے بھی یہ ہار گئے تھے ان کے اپنے لوگوں نے ان پہ عدم اعتماد کیا تھا اور اب بھی اگر یہ کوئی تحریک عدم اعتماد لے کر آتے ہیں اکٹھے ہوتے ہیں جلسہ جلوس کرتے ہیں تو یہ خوش آئند ہے اور یہ جمہوریت کو مضبوط کرنے کی والی بات ہے۔ اگر کل یہ ہمارے خلاف کوئی تحریک عدم اعتماد لے کر آتے ہیں اور ہم وہ سکور پورا نہیں کر پاتے ہیں، مطلوبہ تعداد پوری نہیں ہوتی، تو بھائی ہم اپوزیشن میں بیٹھیں گے، اور اگر ہماری تعداد مطلوبہ ہوئی تو اسی طرح ہمارے لوگ پورے ہوئے تو انشاءاللہ ہم اپنا کنٹینیو کریں گے، اس میں تو دو رائے نہیں ہے۔ شوکت صاحب یہ بتائیں کہ کہا یہ جا رہا ہے کہ اپوزیشن کو دوبارہ جو متحد ہوا ہے وہ موقع حکومت نے دیا ہے، کیونکہ پیٹرولیم مصنوعات میں اضافہ، غربت ہے، بے روزگاری ہے، اور پارلیمنٹ میں گورنمنٹ جو ہے نا وہ اپنی وقت بھی کھو چکی ہے کیونکہ کورم بھی مسئلہ ہے حکومت کا، تو یہ ساری چیزیں مل کے ظاہر ہے اپوزیشن کو موقع مل گیا متحد ہونے کا، آپ کیا کہیں گے؟ دیکھیں پہلی بات تو یہ اپوزیشن ہوتی ہے نا وہ حکومت کے خلاف متحدی ہوتی ہے۔ یہ ان کو یہ کہنا کہ حکومت نے موقع فراہم کیا ہے تو میرے بھائی یہ تو آج سے ایک سال پہلے بھی متحد ہوئے تھے، بلکہ آپ کو یاد ہوگا کہ یہ تو سٹارٹ میں جب ہم نے ابھی حلف نہیں لیا تھا تو یہ کہہ رہے تھے حکومت سلیکٹڈ ہے، ہم ایوانوں میں نہیں بیٹھیں گے، یہ حکومت، پھر انہوں نے حلف لے لیے، انہوں نے کہا یہ اسمبلی ایک سال نہیں چل سکتی۔ اس کے بعد آپ نے دیکھا کیا کہ انہوں نے بڑھ کے ماری، استعفے آ جائیں گے، پھر یہ ایک دوسرے کے خلاف صف آرا ہو گئے۔ تو میرے بھائی یہ ان کے اپنے مفادات ہیں، یہ عوام کے مفادات کے لیے اکٹھے نہیں ہو رہے ہیں۔ یہ وہی لوگ ہیں جو 70 سال جنہوں نے چار چار باریاں لیں، اور ان کو آج صرف ایک دفعہ پھر یہ چاہتے ہیں کہ ہمیں کسی نہ کسی چور دروازے سے اقتدار مل جائے۔ یہ ہمارے اداروں پہ جس طرح انہوں نے حملے کیے ہیں، جس طرح ہماری افواج پاکستان کے خلاف گفتگو کی ہے، اور جہاں تک عوام کا تعلق ہے، عوام کا ان کو غم ہوتا تو آج عوام اتنی جو غریب ہوئی ہے یا جو عوام کے برے حالات ہیں یہ تو انہی کی وجہ سے ہیں۔ یہ خود اگر یا تو ہم سمجھتے کہ یہ خود بھی غریب ہو جاتے، یہ صرف عوام پہ بوجھ پڑا ہے، یہ خود تو ارب پتی سے کرب پتی ہو گئے۔ تو اس لیے میرے بھائی ان کو اکٹھا ہونے دیں، ان کو اپنا شوق پورا کرنے دیں، ہم ان کو welcome کریں گے اور انشاءاللہ ہم ٹینیور اپنا پورا کریں گے۔ اور ان کو اصل میں پرابلم یہ ہے، ان کو یہ نظر آ رہا ہے کہ یہ جو مہنگائی ہے جو کہ اس وقت انٹرنیشنل ایک ایشو بنا ہوا ہے اور ہمارے لیے بہت بڑا چیلنج ہے، یہ اس میں مگرمچھ کے آنسو بہا رہے ہیں، یہ اس کے اوپر سیاست کرنا چاہتے ہیں، تو بھائی کریں، یہ ان کا حق ہے، تو انشاءاللہ یہ ناکام ہوں گے بھائی۔ شوکت صاحب یہ بتائیں گے ظاہر ہے اپوزیشن کا کام تو مخالفت ہی کرنی ہوتی ہے، بے شک حکومت اچھا بھی کام کرے، لیکن حکومت اچھا کام کر کے عوام کا اعتماد جیتتی ہے، تو عوام میں بے چینی جو ہے وہ ظاہر ہے حکومت کی اگر کارکردگی ٹھیک نہیں ہوتی ہے تو عوام میں بے چینی ہوتی ہے، تو آپ کیا سمجھتے ہیں کہ حکومت وہ اپنے حصے کا کام کر سکی ہے؟ دیکھیں یہ بات جینون ہے کہ عوام میں بے چینی ہے، مہنگائی ایشو ہے، کوئی اگر مگر نہیں، کوئی if and but نہیں کہہ رہا میں، دس از اے جینون ایشو، میں آپ کو پہلے کہہ چکا ہوں، اور اس کے لیے ہماری حکومت جو ہے دن رات کوشش کر رہی ہے۔ یہ جو ہم نے ابھی سبسڈی کا پروگرام کا اعلان کیا ہے آٹا چینی گھی دالوں پر، وہ اسی کا ایک حصہ ہے۔ ہیلتھ کارڈ لے کر آ رہے ہیں تو وہ بھی اسی کا حصہ ہے۔ اگر ہم لوگ کامیاب نوجوان پروگرام لے کر آئے ہوئے ہیں، وہ بھی انہی باتوں کا حصہ ہے کہ ایک کووڈ کی وجہ سے پوری دنیا میں یہ ویو ہے، لیکن मैं फिर कह रहा हूं कि हम अभी कोशिश कर रहे हैं कि हमारी प्राइस कंट्रोल कमेटियां हैं, हमारे मजिस्ट्रेट साहबान हैं, कि हम कोशिश करें कि किसी ना किसी तरीके से इस महंगाई के जो सांप है, जिससे अवाम परेशान है, जिसमें अवाम में बेचैनी है, हमें इसका पूरा इदराक है, हमें इसका पूरा एहसास है और इन हम इस महंगाई को नीचे लेकर आएंगे। लेकिन फिर मैं कह रहा हूँ कि जो बात अपोजिशन की आप करते हैं, तो भाई ये बात तो बिल्कुल अगर इसमें तो रियलिटी नहीं है। अवाम तो इन्हीं की वजह से गरीब हुई है, अवाम तो इन्हीं की वजह से बेरोज़गार हो रही है। 70 साल में इमरान खान का तो कोई हिस्सा नहीं है। 32,000 अरब डॉलर का कर्जा इमरान खान ने तो नहीं लिया, इमरान खान ने तमाम इदारों को तबाह बर्बाद तो नहीं किया। तो सो ये इकट्ठे होकर आ रहे हैं, हमें पता है इस बात का, और इन हम जमहूरी लोग हैं, हम आइन के अंदर रहते हुए तमाम वो काम करेंगे जो आइन हमें इजाज़त देता है। कोई गैर जमहूरी रवैया हमारी तरफ से आप नहीं देखेंगे इंशाल्लाह। शौकत साहब, ये बताएं कि बिलावल भुट्टो जरदारी साहब ने कहा है कि हमने ऐवान में इलेक्ट्रॉनिक वोटिंग मशीन के हवाले से या एहतसाब जो बिल है उसको हुकूमत को हमने नाकआउट कर दिया है। तो जब हुकूमत की अक्सरियत भी है तो वो क्या अपोजिशन इस तरह की दावा कर रही हैं, तो क्या ये हुकूमत की कमज़ोरी है? नेक्स्ट वीक में इंशाल्लाह दोबारा ज्वाइंट सेशन आ रहा है। हमारी जो इत्तेहादी जमातें, उनके तहफ़्फ़ुज़ात हैं, इसमें कतई दो राय नहीं है। हम इंशाल्लाह उनके तहफ़्फ़ुज़ात दूर करेंगे। देखिए, जहाँ तक ईवीएम का तअल्लुक है, ये तो एक साफ शफाफ इलेक्शन की तरफ जाने का पहला कदम है। पूरी दुनिया में आप देख लें, जहाँ पे स्ट्रॉन्ग जमहूरियत है, जहाँ पे हम कहते हैं कि वहाँ पर धांधली नहीं होती। अभी कनाडा के अंदर इलेक्शन हुआ है, वहाँ भी ईवीएम पे हुआ है। और हम तो चाहते हैं कि उनको हम ब्रीफिंग दें, हम उनको कहें कि आए, हमसे पूछें कि क्या इसमें मसाइल हैं, क्या इशू है ईवीएम के अंदर, हमें बताएं आकर। अगर 70 साल जो भी पार्टी इलेक्शन जीत के आती है, वो कहती है धांधली हुई है। जहाँ से जीत जाते हैं वहाँ पे इलेक्शन होता है, वो इलेक्टेड होते हैं, और जहाँ हार जाते हैं वहाँ सिलेक्शन होती है। उसका हल क्या है? उसका हल सिर्फ एक ही है कि हमें उस निज़ाम को अडॉप्ट करना पड़ेगा, हमें उस टेक्नोलॉजी को लेके आना पड़ेगा जो पूरी दुनिया में है, जो पूरी दुनिया के अंदर राइज है। तो इसलिए हम उसकी तरफ जा रहे हैं और इंशाल्लाह हम अपोजिशन को भी मुतमिन करेंगे, हम अपनी इत्तेहादी जमातों को भी मुतमिन करेंगे, हम इंशाल्लाह मीडिया को भी मुतमिन करेंगे और अवाम को भी मुतमिन करेंगे कि वाहिद हल एक ही है कि फेयर एंड फ्री इलेक्शन करवाना है। तो उसके लिए हमें नई जो टेक्नोलॉजी है उसकी तरफ जाना पड़ेगा और नई टेक्नोलॉजी ईवीएम है। शौकत साहब, अपोजिशन ज़ाहिर है मुखालफत करेगी, तो इत्तेहादी जो हैं हुकूमत के, वो मुसलसल पहले दिन से ही बेचैन है। हर आए दिन अपोजिशन कुछ न कुछ इख्तलाफात रखती है हुकूमत से। तो ज़ाहिर इत्तेहादी हुकूमत से राज़ी नहीं है, तो वो सारी चीज़ें ज़ाहिर है पार्लियामेंट में जो कानून साजी है, बाकी हुकूमत साजी है, वो तो मुश्किल हो जाएगी। देखिए, मैं आपको फिर अर्ज़ कर रहा हूँ कि एक पाकिस्तान का आइन मौजूद है, उसके अंदर तरीक़ाकार वज़ा है। अगर हमारे पास मतलूबा तादाद पूरी ना हुई तो डेफिनेटली वो कानून पास नहीं होगा। इसमें तो कतई दो राय नहीं है मेरे भाई। हम कौन सा कोई ऐसा काम करने जा रहे हैं जो आइन से मावरा होगा? मैं फिर आपको कह रहा हूँ कि जिन जिन लोगों के तहफ़्फ़ुज़ात होंगे, हम तो इवन हुकूमत को भी कहा है कि आएँ, हमें बेहतरीन तजावीज़ दें। अपोजिशन को कहा है, आए, हमें बताएं कि कौन सा बेहतरीन निज़ाम हो सकता है जिससे हम इलेक्शन में धांधली को रोक सकते हैं, जिससे हम कहते हैं कि सिलेक्शन ना हो, बेहतरीन इलेक्शन हो। हम आज भी उनको दावत देंगे। इन आप अपने सामने देखेंगे कि अगला इलेक्शन ईवीएम पे होगा, कोई इसको नहीं रोक सकेगा, क्योंकि वाहिद हल यही है कि अगर हम जमहूरियत चाहते हैं मुल्क के अंदर तो हमें साफ शफाफ इलेक्शन करवाने होंगे और उसका वाहिद हल ईवीएम है, उसका वाहिद हल टेक्नोलॉजी है, उसका वाहिद हल कि वो निज़ाम जिस पे पूरी दुनिया इतमाद कर रही है। हमें ये बताएं ना कि इसमें नक्स क्या है, इशू क्या है। सिर्फ इसमें ये नक्स है कि इसमें धांधली नहीं हो सकती, इस पर इलेक्शन चुराया नहीं जा सकता, इसमें 45 फॉर्म जो है वो नहीं भरा जा सकता, इसमें यह है कि रिजल्ट मशीन जैसी पोलिंग बंद होगा आपको फौरी रिजल्ट मिलेगा, कोई आरटीएस सिस्टम नहीं है। तो मेरे ख्याल में हमें इसकी तरफ जाना चाहिए। अच्छा, अपोजिशन की जो ताज़ी मूव है, आप क्या समझते हैं कि नतीजा खेज होगी या पहले की तरह फिर डिस्पर्स हो जाएगी? मुझे तो इसमें कुछ नज़र नहीं आ रहा। ये गर्जना बरसना है सिर्फ, ये सिर्फ पॉलिटिकल पॉइंट स्कोरिंग है। फिर ये एक तरह के अपने को मुफादात के लिए सारे इकट्ठे हुए हैं। तो ज़ाहिर है, जो इत्तेहाद गैर फितरी हो, गैर नज़रियाती हो, तो कि इसमें किस किस्म का कोई का फितरी इत्तेहाद तो है नहीं है। 24 घंटे आज भी एक दूसरे के ख़िलाफ़ मीडिया में आके किस तरह की ज़ुबान इस्तेमाल करते हैं, आप देख लीजिए। और इन ये नाकामी से शिकार होंगे, क्योंकि जब नीयत साफ़ ना हो, जब सोच सही ना हो, जब आपके अज़ाइम ये हों कि हमने सिर्फ पंजाबी ना खेडांगे ना खेडण देंगे, तो मेरे ख्याल में ऐसा नहीं होता। इंशाल्लाह ये नाकाम होगी। शौकत साहब, आखिरी सवाल है आपसे कि हुकूमत अपने हिस्से की शमा जला चुकी है, क्योंकि अभी पार्लियामेंट में कोरम पूरा करना बुनियादी एक जिम्मेदारी है हुकूमत की, वो नहीं कर पा रही। इससे तासर हुकूमत का बहुत ही ख़राब जा रहा है। देखिए, कोरम पूरा करना हुकूमत की जिम्मेदारी है। जाहिर है कि इशू आया है, हम इसको तस्लीम करते हैं कि लोग हमारे इजलास में उस दिन पूरे मौजूद नहीं थे। इन अगला जो हमारा इजलास होगा, अब देखेंगे कि हमारा कोरम पूरा होगा, हमारे लोग पूरे होंगे, तभी तो जाके हम वो कानून साजी कर सकेंगे। अगर कोरम ही पूरा नहीं होगा, हमारी मतलूबा तादाद ही नहीं होगी, तो मेरे भाई, हम कोई कानून साजी नहीं कर सकेंगे। तो let's see, आइंदा ये हमारे लिए भी चैलेंज है ये बात कि उन्होंने कहा है कि इनके पास मतलूबा तादाद नहीं है। इंशाल्लाह मतलूबा तादाद इनको पूरी करके दिखाएंगे। ठीक है, शौकत बसरा साहब, बहुत शुक्रिया, आपने हमें टाइम दिया। नाज़रीन, हिते वठूं था मुख़्तसिर ब्रेक, ब्रेक बाद हाज़िर थींदासीं। नाज़रीन, welcome back. नाज़रीन, हिन वक़्तु असांखे जॉइन कयो आहे मोहम्मद असलम गोरी साहब, जेको जमीयत उलमा पाकिस्तान जो तर्जुमान आहे। अस्सलाम वालेकुम गोरी साहब। गोरी साहब, ये बताएं कि अब हुकूमत को अब ज़ाहिर, पहले जब पीडीएम बनी थी और मुत्तहिदा अपोजिशन इकट्ठे थी, तो अवाम एक्सपेक्ट कर रहे थे कि अभी उनको जो वो सोच रहे हैं, हुकूमत के हवाले से जो एहसास हैं, तो वो उनके एहसास अब पूरे होने जा रहे हैं। आप क्या समझते हैं कि वो जो एक उम्मीद पहले भी थी अवाम को, तो वो अब उम्मीद पूरी होगी या सिर्फ जलसों और एहतजाजों तक मामला रहेगा? हाँ, देखिए, अपोजिशन के पास बहुत से रास्ते होते हैं जो आईन पाकिस्तान ने हमें दिए हैं और आईन पाकिस्तान में दिए गए रास्ते में इन हाउस तब्दीली भी होती है और फिर रोडों पे मुजाहरे भी होते हैं, लॉन्ग मार्च भी होते हैं, हुकूमत की तारीखों के खिलाफ हर सतह पे एहतजाज भी होता है। ये तो हमें आइन में सब किया है और हमने आवाम को अब तक मोटिवेट कर रहे हैं। हम अपनी तौर पे हमने आवाम को मोटिवेट भी किया है। एक दफा हम एक धरना भी इस्लामाबाद में दे चुके हैं, आपको पता है, और इस पे हम काम भी कर रहे हैं और हो सकता है इसी नवंबर के आखिर में ये इसके बातचीत आपस में चल रही है पीडीएम की जमातों में, तो हो सकता है हम इस्लामाबाद की तरफ लॉन्ग मार्च भी करें। तो इस पर बातचीत चल रही है और अभी फिलहाल पाकिस्तान के सामने कल इंशाल्लाह कराची में बहुत बड़ा एहतजाजी मुजाहरा होगा, जिसमें मौलाना फजल रहमान साहब खिताब फरमाएंगे। फिर इसी तरह कोयटा में हो रहा है और इसी तरह फिर पिशावर में 20 को है। फिर उसके बाद इंशाल्लाह ये परसों जो 15 को इजलास हो रहा है, उसमें बड़े अहम फैसले होंगे और उस इजलास का फैसला इंशाल्लाह हो सकता है नवंबर के आखिर में या दिसंबर के अवाइल में इस्लामाबाद बंद का ऐलान करें। गोरी साहब, ये बताएं कि अब इन हाउस तब्दीली का इम्कान है, क्योंकि इन हाउस तब्दीली पे पहले पाकिस्तान पीपल्स पार्टी ज़ोर दे रही थी, लेकिन जेयूआई पाकिस्तान का थोड़ी हिचकिचाहट थी और मुस्लिम लीग नून नवाज की भी हिचकिचाहट थी। अब जो ताज़ी मूव है अपोजिशन का इकट्ठा होना है, तो इन हाउस तब्दीली के इम्कान आप क्या समझते हैं कि अभी बढ़ गए हैं? मैं समझता हूँ कि ये हवा असल में अपोजिशन पार्टियां पार्टियां तो हर जगह हर पार्टी जो है अपना अपना नुक्ता नजर रखती है। हम सिंध में पीपल्स पार्टी हुक्मरान है, तो उसकी सबसे बड़ी अपोजिशन रोडों पे जमीयत उलमा इस्लाम है। तो इतना मरकज में हम सब अपोजिशन में इकट्ठे हैं, तो पार्टी का अपना अपना नजरिया होता है। पीपल्स पार्टी की ख्वाहिश थी, लेकिन हमें पीपल्स पार्टी मुस्लिम इस तरह से नहीं कर सकी थी, इस वजह से कि हमारी अक्सरियत के बावजूद सादिक संजरानी अगर चेयरमैन सेनेट बन जाते हैं और अगर उस चेयरमैन सेनेट के खिलाफ कोई तहरीक एतमाद आती है और वो फिर हम नाकाम हो जाते हैं, तो वो कौन सा फार्मूला है जिस फार्मूले के तहत इमरान खान के खिलाफ तहरीक एतमाद कामयाब हो गई? तो हमारा नुक्ता नजर ये था। अब ये देखें, इससे हम बात आपस में मशावरत कर रही है, पीडीएम के अंदर भी चल रही है, पीडीएम के बाहर जमातों से भी चल रही है और देखें, आने वाले 15 तारीख के इजलास से डिपेंड करता है कि उसमें क्या फैसले होते हैं। गोरी साहब, ये बताएं कि अब इस सूरत हाल पे जब महंगाई है, पेट्रोलियम मसनूआत में इजाफे से ज़ाहिर हर चीज़ महंगी हो गई है, बेरोज़गारी है और गुर्बत है, इस तरह के मसाइल हैं। तो अभी इस नहज पे आप क्या समझते हैं कि अपोजिशन का काम बहुत आसान नहीं हो गया है, ज़्यादा जदोजहद उनको करने नहीं पड़ेगी और अवामी सतह पे एक माहौल और मोमेंटम भी बन गया है? असल में अवाम को ज़हनी तौर पर इतना अजियत दी है इस हुकूमत ने कि अवाम तो परेशान तो है और घबराए हुए भी हैं, लेकिन अभी तक अवाम उस तरह से उठ नहीं है जिस तरह की सियासी क़यादत चाहती है और सियासी कारकुन उठा हुआ है। हमारी रैलियां देखें, हमारे प्रोग्राम देखें और हम समझते हैं कि अब अवाम की पार्टिसिपेशन बढ़ रही है। हमारी पिछली रैली जो हुई थी कराची में प्रेस मार्केट से, उससे बहुत बड़ी अवामी कुव्वत थी और कल भी इंशाल्लाह आएगी। तो जब अवाम उठ जाती है तो फिर उसके सामने बड़ा से बड़ा आमर भी नहीं खड़ा हो सकता। तो इंशाल्लाह अवाम उठ रही है और इमरान खान के दिन गिने जा चुके हैं और इंशाल्लाह गिने क्या जा चुके हैं, इमरान खान तो नजर नहीं आती कहीं भी। इमरान खान साहब या उनकी पार्टी किसी जगह आपको नजर नहीं आती और अभी आपके सामने पार्लियामेंट में जिस तरह उनको नाकाम होना पड़ा है और उनको इजलास की मुल्तवी करना पड़ा है, तो ये सारा नजर आ रहा है कि इस वक्त उनके अंदर जो कुछ पार्टी के अंदर जो है अवामी रिएक्शन बहुत आगे जा चुका है और उससे तो अपने एमएनए और एमपीएस अपने हल्कों में जाने हो जाते हुए घबराते हैं कि आवाम उनके लिए बहुत जज्बाती हो रहे हैं। और एक खबर मैं आपको दूं, शायद आपके पास ना हो, कि पीके में पीटीआई के जिम्मेदार लोग आजाद इलेक्शन लड़ रहे हैं, पीटीआई के टिकट पे नहीं लड़ रहे हैं, इसलिए कि वो पीटीआई, उन्हें पता है कि पीटीआई का हशर अवाम ने क्या करना है। बल्दियाती इंतखाबात की बात है। तो हुकूमत की तो पोजीशन बहुत ही वीक हो गई है और इंशाल्लाह अपोजिशन अब आखिरी धक्का उनको देने जा रही है। गौरी साहब, ये बताएं कि अपोजिशन में पहले भी बदगुमानियाँ पैदा हुई हैं, बहुत मोमेंटम एक हाई करके अवाम की एक्सपेक्टेशन भी बहुत बढ़ गई थी और काफ़ी एनर्जी भी थी अपोजिशन में, फिर अचानक बदगुमानी पैदा हुई है। इस बार आप क्या समझते हैं कि ये माजी की पूरी एक्सरसाइज तो नहीं होगी? इससे पहले भी ज़ाहिर बदगुमानियाँ हुई तो हुकूमत को तकवीत मिल गई। आप क्या कहेंगे? बिल्कुल आप दुरुस्त फरमा रहे हैं और इससे नुकसान हुआ, इसमें आप सही फरमा रहे हैं। पीडीएम की तहरीक को नुकसान पहुंचा और हम समझते हैं कि शायद अब ऐसा ना हो और अब मेरा ख्याल जिन्होंने किसी गलतफहमी का शिकार से उनको भी अंदाजा हो गया कि हमारी गलती से कितना बड़ा नुकसान हुआ है, मुल्क का भी नुकसान हुआ है। वरना यह हुकूमत जिस वक्त हम पहले लॉन्ग मार्च में जा रहे थे अभी तो जिसको हमने कैंसिल किया था, अगर हम वो उस वक्त ऐसा मोमेंटम बन चुका था कि हुकूमत नहीं ठहर सकती थी। लेकिन देर आमद दुरुस्त आमद। अगर आप भी साथी ये समझते हैं कि उसी पे हमने काम करना है जिस पे पीडीएम चल रही है और साथी बिल्कुल करते हैं, तो जैसे हमने ये ईवीएम और एहतसाब ये आईनी अमेंडमेंट्स को हमने जैसे रद्द करवाया है असेंबली को, तो इंशाल्लाह रोडों पर भी इंशाल्लाह हम इनको पीटीआई वालों को रोडों पे नहीं खड़ा होने देंगे। जब हम रोडों पे निकलेंगे तो फिर आपके सामने, हमारे सामने इंशाल्लाह कोई खड़ा नहीं होगा। गौरी साहब, इस वक्त हम क्या समझ रहे हैं कि अपोजिशन अभी आपस में बातचीत कर रही है, अंडरस्टैंडिंग की कोशिश हो रही है या मामला तय हो गए हैं, अब दमादम मस्त कलंदर होने वाला है? देखिए, पीडीएम अपने तौर पे तो दमादम मस्त कलंदर की तरफ जा रही है। जैसे मैंने अर्ज किया आपको, हो सकता है नवंबर के आखिर में या दिसंबर के शुरू में और हम उसमें हुकूमत की तरफ एक आखिरी धक्का देने की तरफ चल पड़े या उनके ताबूत में आखिरी कील ठोकने के लिए हम निकल आए मैदान में। तो अब ये है सूरत हाल के इसमें दूसरी पार्टियां जो हमारे छोड़ गई थी, अपोजिशन की पार्टियां अगर वो रिव्यू कर रही हैं और पीडीएम समझती है कि उनके साथ लेके चलना है, क्योंकि ये फैसला तो एक शख्स कर नहीं सकता, आठ जमाती इत्तेहाद है। तो इंशाल्लाह अगर वो भी इसमें पार्टिसिपेट हो जाएगी तो अच्छा हो जाएगा और अदरवाइज हम तो हैं मैदान में, हम तो अपना काम करेंगे। ठीक है, मोहम्मद असलम गौरी साहब, बहुत शुक्रिया आपने हमें टाइम दिया। नाज़रीन, हिते वठूं था मुख्तसर ब्रेक, ब्रेक बाद हाज़िर थींदासीं। नाज़रीन, welcome back. नाज़रीन, हिन वक़्तु असांखे स्टूडियो में जॉइन कयो आहे रज़ाक खट्टी साहब, जेको सीनियर सहाफ़ी ऐं तज्ज़िया निगार आहे। अस्सलाम वालेकुम खट्टी साहब। खट्टी साहब, इहो ॿुधायो त मौलाना फज़ल रहमान साहब सां बिलावल साहब अॼु मुलाक़ात कई आहे। इहे रुसामा हुया ऐं दूरियूं, अहिड़ी कहिड़ी ॻाल्हि थी जो अचानक इहो सभु रुसामा ख़तमु थी विया, दूरियूं ख़तमु थी वियूं ऐं अपोज़िशन मजबूर थी गॾु वेहण ते? گوهر صاحب منهنجو خيال اهو آهي ته هڪ ته پيپلز پارٽي کي ۽ ان سان گڏوگڏ جيڪا اپوزيشن جون ٻيون جماعتون آهن ان کي منهنجو خيال آهي ته اها ريئلائزيشن ٿي وئي آهي ته هي جيڪو پي ڊي ايم جو ٽٽڻ هو ان جو نقصان سڀن کي ٿيو آهي ۽ ان سڄي صورتحال جي اندر تان اندازو لڳايم ته حڪومت پي ڊي ايم جڏهن ٽٽي ته حڪومت بلڪل جيڪو آهي سو وري ان ساڳي ان حوصلي ۾ اچي وئي ۽ حڪومت کي جيڪو خوف هو اهو ختم ٿي ويو ۽ پاڪستان جي جيڪا هاڻي تازي سياسي صورتحال ٿي خاص ڪري 6 آڪٽوبر کان پوء جيڪا صورتحال پيدا ٿي خاص ڪري I S P R پاران جيڪا پريس رليز جاري ٿي نئين D G I S I جي تقرري جي مقرري جي حوالي سان ان کان پوء اسلام آباد ۽ پنڊي جي وچ ۾ جيڪو گيپ پيدا ٿيو ۽ ان گيپ ۾ اسان فيل به ڪيو آهي ته هاڻي اهو هڪ پيج رهيو ناهي. سو هن سڄي معاملي کي اپوزيشن جي معاملي کي حڪومت جا مسئلا گهٽ ڪرڻ جي لاء جنهن انداز سان مينيج ڪيو پيو ويو هاڻي ان مينيج ڪرڻ واري جيڪا خواهش هئي يا جيڪا ڪوشش هئي اها هاڻ اهڙي ناهي رهي هڪ ته ڳالهه اها. ٻيو سبب منهنجو ذاتي خيال اهو آهي ته سائين خورشيد شاهه جي جيڪا ضمانت تي آزادي ٿي آهي ان به هڪڙو رول پلي ڪيو آهي ان رول ان سينس ۾ پلي ڪيو آهي ته خورشيد شاهه صاحب توهان کي ياد هوندو ته جڏهن تحريڪ انصاف جو ڌرڻو هو 2014 ۾ ان ۾ به ڊيموڪريٽڪ سسٽم کي بچائڻ جي لاء ان جو جيڪو رول هو نواز شريف صاحب ان جو ظاهر آهي ته ان کي اندازو به هو ته ان ۾ ڪنهن جو رول آهي سو ان به هن اپوزيشن جون جيڪي جماعتون آهن ان کي ويجهو آڻڻ ۾ رول پلي ڪيو آهي. هاڻ توهان کي ياد هوندو ته سائين خورشيد شاهه ٻه ڏينهن اڳ ۾ فضل الرحمان صاحب سان ملاقات ڪئي مولانا سان ان کان پوء شهباز شريف سان ملاقات ڪئي هاڻي جيڪا برف هئي وچ ۾ يا جيڪو گيپ هو اهو ختم ٿي ويو اڄ بلاول ڀٽو جي وڃڻ کان پوء. ۽ ان کان پوء هڪ ڳالهه ته اڳ ۾ اها طئي ٿي چڪي هئي ته پارليامينٽ جي سطح تي اپوزيشن جون سموريون جماعتون گڏ هونديون ۽ ٻه وڏا جيڪي ايونٽ ٿيا آهن پارليامينٽ هائوس ۾ اپوزيشن جا شهباز شريف صاحب جي پاران جيڪو ڊنر جي دعوت ٿي ان کان پوء بلاول صاحب جي پاران سو ان اهو جيڪو تلخيون هيون ان کي گهٽايو آهي ۽ منهنجو خيال اهو ته جيڪڏهن اهو پي ڊي ايم واپس بحال ٿي ٿو وڃي ته اها اپوزيشن جماعتن جي نه رڳو ڪاميابي آهي پر عوام جا جيڪي مسئلا وڌي ويا آهن ۽ حڪومت جنهن بي خوفي سان جيڪو مهانگائي ۾ اضافو ڪري پئي يا جنهن بي رحمي سان هن سڄي سمورين شين کي ائين ڇڏي ڏنو آهي، بيڊ گورننس آهي، مخالف ڌريون جيڪڏهن گڏجي ٿيون وڃن ته منهنجو خيال اهو آهي ته حڪومت ڪجهه سوچڻ تي مجبور ٿيندي ۽ اندازو اهو آهي ته شايد ايندڙ ڏينهن ۾ اهو جيڪو ڪرائسس آهي حڪومت وارو اهو اڃا وڌيڪ وڌندو. اڇا پهريان ته مولانا صاحب جو اهو چوڻ هو بلاول ڀٽو صاحب سياسي طور ايترو ميچوئر ناهي ۽ بلاول صاحب کي به شڪايتون هيون ته ائين نوٽيس ڏنو ويو ۽ ان نوٽيس کي به ڦاڙيو به ويو ته ڪي سي بي ايم ڪون ٿيا ۽ ڪو اعتماد سازي نه ٿي ته ڇا ڪوئي اندروني اهڙي ڪا ڊيل ٿي يا ڪا ٻي ٻيون قوتون وچ ۾ پيون جيڪو سڄو معاملو ٺيڪ ڪري ۽ پوء سڄو هي جيڪو آهي سڄو سيناريو توهان کي نظر اچي ٿو شروع ٿيو. نه هڪ ته اها ذهن ۾ رکو ته قوتون ظاهر آهي اپوزيشن جي پارٽين ۾ به گڏ هيون خود پيپلز پارٽي اندر تمام گهڻا اهڙا سينئر ماڻهو هيا جيڪي ان ڳالهه تي ناراض هيا يا انهن کي اها ڳالهه ٺيڪ نه لڳي ته peoples party P D M مان ائين نڪري وڃي ۽ خود پي ڊي ايم جي اندر به اهڙيون ڌريون هيون جن چيو ته جيڪو رويو اختيار ڪيو ويو پي ڊي ايم جي جماعتن خاص ڪري مولانا فضل الرحمان، مسلم ليگ نون اهو نه هجڻ گهرجي ها پر ان وچ ۾ به توهان نوٽ ڪيو ته قمر زمان ڪائره يا ان قسم جا ماڻهو هئا انهن جي اها ڪوشش هئي ته ڪنهن نه ڪنهن طريقي سان يا رانا ثناء الله انهن جي ڪوشش هئي ته ڪنهن نه ڪنهن طريقي سان ڪو پيچ اپ ٿي وڃي. سو هڪ ته اها ڳالهه هئي، ظاهر آهي مقصد ته اهڙي صورتحال موجود هئي. ٻي اها ته جيئن مون توهان کي عرض ڪيو ته 6 آڪٽوبر کان پوء جيڪا صورتحال پيدا ٿي ۽ جيڪو سياسي معاملن کي مئنيج ڪرڻ جي جيڪو سلسلو هليو پئي اهو رڪجي ويو آهي. ظاهر آهي جڏهن رڪجي ويو ته پيپلز پارٽي کي جيڪي يقين دهانيون اڳ ۾ ڪرايون ويون هيون ته توهان پي ڊي ايم کي ڇڏيو ۽ ان جي سڄي قوت جيڪا متاثر ٿئي ٿي ته توهان کي ايندڙ ڏينهن ۾ جيڪو آهي سو ڪٿي نه ڪٿي اڪموڊيٽ ڪبو. ٺيڪ آهي. هاڻي جن خاطريون ڪرايون ٿي ته اهي ته رهيا ئي ناهن. سو منهنجو خيال اهو آهي ته اپوزيشن جي انهن سمورين جماعتن جي. مجبوري آهي ته اهي هڪ ٻئي سان گڏ هلن ۽ انهي جي ئي نتيجي ۾ هو ڪجهه ڪري سگهن ٿا. سبب رڳو اهو آهي ته اي وي ايم ذريعي يا جيڪي اوورسيز پاڪستاني آهن انهن کي جيڪو ووٽ ڏيڻ ووٽ جو حق ڏيڻ جو جيڪو مسئلو آهي اهو اهو آهي ته جن ماڻهن جو هڪڙو وڏو عرصو اتي ٻاهر گذريو آهي ڊوئل نيشنل آهن انهن جو ظاهر آهي فنانشل جيڪو انٽريسٽ آهي اهو انهن جو انهن ملڪن سان آهي پاڪستان سان ايترو ڪونهي. ٻاهر ويهي توهان پاڪستان جي لاء بابا سور روئي سگهو ٿا، پئسا هتي موڪلي سگهو ٿا پر هتي جيڪي زميني حالتون آهن، جيڪي حقيقتون آهن ان کي جيترو آئون، توهان، ٻيا جيڪي ماڻهو سمجهي سگهن ٿا جيڪڏهن ووٽ ڏيڻ جي حد تائين آهي معنيٰ اصل ۾ بداعتمادي ته اها آهي ته مشين جي ظاهر آهي مشين ڏسو پهرين ڳالهه اها ته 10 لک مشينون گهربل آهن. هڪ ڳالهه اها ته هاڻ فرض ڪريو جيڪڏهن ڪارونجهر واري پاسي ڪا پولنگ اسٽيشن آهي ۽ اها مشين اتي وڃي ٿي اها ڪم نٿي ڪري ته ڇا ٿيندو معنيٰ پولنگ بيهي رهي هڪ ته اهو. ٻي ڳالهه اها ته اسان جو جيڪو پوليٽيڪل سسٽم آهي ان ۾ بدمعاشي، داداگيري، مقامي سطح تي جيڪي اميدوار هوندا آهن انهن جي لاء ڪا اها نئين ڳالهه ناهي. اها مشين تان ٽوڙي ڇڏيو ڇا ٿيندو جهيڙي ۾. پوء معنيٰ بيڪ اپ ۾ تان هڪڙي رکو اها ٽٽي وڃي. سو ان تي تمام گهڻا معاملا آهن. انهي جي ڪري اپوزيشن کي اهو اندازو ٿي ويو آهي ته جيڪڏهن هي جوائنٽ سيشن ۾ قانون سازي ڪرائي ٿا وڃن ته ظاهر آهي ته وڏو نقصان ٿيندو هڪ ته اهو پر اپوزيشن وٽ اهو آهي ته جيڪڏهن هو لوڪل پنهنجي ان سمورين اليڪشن جو جيڪڏهن بائيڪاٽ ڪن ته ظاهر آهي هو ليجيٽيميسي نه ملندي سو ٻي ڳالهه منهنجا جيڪي آهن اطلاع اهي اهي آهن ته اي وي ايم جي مشين جي معاملي تي پنڊي به ناراض هو ته توهان اپوزيشن جي جماعتن کي آن بورڊ وٺڻ کان سواء اهو فيصلو ڪيئن ٿا ڪريو. سو توهان ڏسو نه ته جوائنٽ سيشن سڏائجي ويو، جوائنٽ سيشن سڏائجي ويو، وزيراعظم چوي پيو ته بابا هاڻ توهان کي جهاد به ڪرڻو آهي ۽ عين ٽائيم تي جوائنٽ سيشن 24 ڪلاڪن کان اڳ ۾ انهن کي جيڪو آهي سو ملتوي ڪرڻو پيو ته ان مان مراد هي آهي اپوزيشن جو پريشر آهي، پنڊي جو پريشر آهي، حڪومت کي وڏو اشو آهي ته ان جا ميمبر ان سان گڏ ڪونهي سو بحران بهرحال منهنجو خيال آهي ته وڌي پيو. اڇا هي جيڪو سڄو مومينٽم اپوزيشن جو ٺهيو آهي ته توهان ڇا ٿا سمجهو ته اهو حڪومت ڪار گذاريء جي ڪري ٿيو آهي ته ڪورم به پورو ڪونه پيو ٿئي، پيٽرول جي قيمتن ۾ به اضافو ٿيو، مهانگائي آهي، بيروزگاري آهي، اپوزيشن رائيٽ ٽائيم سمجهو يا حڪومت انهن کي هڪڙو ماحول ٺاهي ڏنو اها ٿئي ها يا اپوزيشن سمجهو ته هاڻي اڻٽر آهي ڪافي ٿي ويو هاڻي جدوجهد ڪرڻ کپي. نه سر منهنجو آئون ذاتي طور تي سمجهان ٿو ته پيپلز پارٽي سميت ٻيون جيڪي به ڌريون آهن انهن جو اهو موقف آهي ته هن حڪومت جو جيڪو ٽينيور آهي اهو پورو ٿيڻ گهرجي ٺيڪ آهي هاڻ هتي هڪڙو سوال پيدا ٿو ٿئي ته ڇا عمران خان هجي نمبر ون ٻي ڳالهه اها ته ٻيو آپشن آهي ان هائوس تبديلي جو. ان هائوس تبديلي يعني اپوزيشن آڻيندي. اپوزيشن آڻيندي ته پي ٽي آء جا ميمبر ناراض گهڻا آهن ۽ جيڪڏهن اتحادين کي اشارو ملي ٿو ۽ اهي اپوزيشن لاء هليا ٿا وڃن ان هائوس چينج اچي ويندي. هتي سوال اهو ٿو پيدا ٿئي ته ڇا عمران خان ماٺ ڪري ويهندو؟ ظاهر آهي نه ويهندو ۽ ان ۾ جيڪا هي سڄي صورتحال آهي ان جو اپوزيشن کي اندازو به آهي ۽ اپوزيشن اها ڳالهه ان ڳالهه جو ادراڪ آهي ان کي ته جيڪڏهن عمران خان جي 99 ۾ ميان نواز شريف قدم کنيو هو آرمي چيف کي هٽائڻ جو ۽ هن کي اها ريئلائيزيشن ڪرائي وڃي پئي ۽ ان کي ذهن ۾ به آهي ته هي جيڪو ڪجهه هاڻي اوچتو ٿيو آهي سپريم ڪورٽ ۾ طلبي، اپوزيشن جو گڏ ٿيڻ، وري پي ڊي ايم جي بحالي جا امڪان ۽ ميمبرن جو نه اچڻ يعني ان جي پويان اها ڌر جنهن هن کي سڄا سياسي معاملا مئنيج ڪري پئي ڏنا هاڻي اها آهي ڪونه ۽ جيڪا ٻي ڌر آهي اها هاڻي هن کي ان پوزيشن ۾ ڏسڻ نٿي چاهي انهي ڪري ممڪن آهي ته هو ڪو به اهڙو فيصلو ڪري سگهي ٿو جنهن ۾ سسٽم ويڙهجي سگهي ٿو. سو چيو اهو وڃي پيو ته ان سسٽم ويڙهجڻ جو جيڪو خدشو آهي اهو پنڊي کي به آهي ۽ پنڊي جي ڪوشش اها آهي ته ڪنهن به طريقي سان ان قدم تائين عمران خان کي وڃڻ نه ڏجي. سو هي 20 نومبر کان پوء پاڪستان جي جيڪا صورتحال آهي اها ممڪن آهي تبديل ٿيندي. ان ۾ اپوزيشن زور وٺندي ۽ ممڪن آهي ته عمران خان جيڪڏهن ڪو اهڙو قدم کڻي ٿو وڃي ته پوء شايد ممڪن آهي سسٽم کي نقصان ٿئي يا يا حڪومت. اڇا ان هائوس جي تبديلي اچي ٿي. ته ڇا ٿا سمجهو ته اپوزيشن جي وچ ۾ ڪو شيئر وارو معاملو طئي ٿي ويو آهي؟ هن جي سرگرم اپوزيشن جي سرگرم مان ائين ٿو لڳي ته معاملا طئي ٿي ويا آهن هاڻي مومينٽم کي تيز ڪرڻو آهي. سر هڪڙي ته ذهن ۾ رکو ته هي توهان کي ياد هوندو ته مون کي ياد پوي ٿو ته گذريل سال ٻن کان اهو هڪڙو فارمولا هليو پئي جڏهن کان ان هائوس واري ڳالهه هلي جنهن جي ميان نواز شريف سخت مخالفت ڪئي. اهو فارمولا اصل ۾ اهو هو ته ڪا به اهڙي حڪومت اچي جنهن ۾ سموريون جماعتون گڏ هجن ۽ اها چونڊ سڌارن جي قانون سازي ڪري، آئين سازي ڪري ان کان پوء اسيمبليون ٽوڙي نين چونڊن ڏانهن وڃي. سو هن وقت جيڪا صورتحال آهي اها لڳي ائين پيو ته شايد ان طرف ويندا ۽ ممڪن مون کي ائين لڳي پيو ته جيڪڏهن ان هائوس تبديلي اچي ٿي ته اپوزيشن جون جماعتون ۽ ڪجهه تحريڪ انصاف مان ٽوڙ ڦوڙ ٿيندي پر بنيادي طور تي اشو اهو آهي ته قانون سازي ۾ جيڪڏهن ڪو ميمبر تحريڪ انصاف جو ميمبر پارٽي فيصلي جي خلاف ووٽ ڏئي ٿو وڃي ته ڪو ان تي قدغن ناهي پر جيڪڏهن آئين سازي ۾ ٿو ڏئي ته پوء ان کي پارٽي جي چيئرمين کي اهو آئيني طور تي اختيار آهي ته ان کي ڊسڪواليفاء ڪرائي. سو هن صورتحال جي اندر بحران پيدا ٿيندا پر ان ۾ ڪجهه ڌريون چون ٿيون ته جيڪڏهن ڪي ميمبر ڊسڪواليفاء ٿيندا ته ان کي ٻيون پارٽيون جن جا تڪ اتي اهي جن تي انهن علائقن ۾ انهن پارٽين جي اڪثريت آهي ته انهن کي ٽڪيٽ ڏئي ۽ انهن کي ٻيهر چونڊرائجي. سو هي گيم جيڪا آهي اهو ايڏي ايزي ڪونهي پر شروع ٿي وئي آهي. ٺيڪ آ رضا کٽي صاحب توهان جي وڏي مهرباني توهان اسان کي ٽائيم ڏنو. ناظرين هي شو توهان ڏٺو ايندڙ راڄڌاني ٽائيم ۾ ڪنهن نئين موضوع سان گڏ حاضر ٿينداسون پنهنجي ميزبان گوهر گهانگهرو کي اجازت ڏيندا الله حافظ.